ڪاٿي آن؟ الائي ڪاڏي وئي؟ اڙي هڪڙي ئي وقت هزار ڪم کڻندي هٿ ۾ ته ڪٿي ڪٿي پهچندي توهين ٻڌايو؟ ها؟ اڙي اڙي پاڻ ماري ته هچا ڪري ٻين کي به سهڪائي سهڪائي ساهه ڪڍو ڇڏي. اڙي ڇوري الائي ڪاٿي آ؟ اڙي اڇا ڀلا اهو ڪو ٺهي ٿو؟ هان مان ڀوپال مان ڪهي هيستائين پهتي آهيان ۽ پاڻ غائب. هان اهو ڪو ٺيڪ لڳي ٿو؟ وري ڪري به الائي ڇا ٿي؟ الائي ڪهڙا ڪهڙا ڪم ويٺي ڪري. ڏيکاريانو توهان کي، ٻڌايانو ٿي، ترسو ترسو هان هڪڙو منٽ هڪڙو منٽ هان ها هي ڏسو هاڻي هي ڏسو چڪريون ٻه چڪريون اندر اٿم وري ڪري نه پون هٿ مان هان چڪرين مان چئي ٿي سنڌي سکو ۽ آکاڻيون پڙهو ۽ ٻين کي ٻڌايو. هاڻي هنن چڪرين مان توهان سنڌي سکندا ۽ آکاڻيون به پڙهندا. ائين ڪو ٿيو آهي ڇا ڪڏهن؟ توهان ٻڌو آهي ڪٿي؟ اڙي پنهنجي ٻولي ته هر ڪو پنهنجي ماء کان گهر ۾ ٻڌ سکندو آهي ڪي نه؟ ڏاڏين کان سکندو آهي، گهر ۾ سکندو آهي، ماستر اسڪولن ۾ پڙهائيندا آهن، توهان کي خبر آهي نه؟ ۽ ٻيو وري ٻيو وري هي هيء جيڪا ڪڍي اٿس هيء آکاڻين جي، اري ڏاڏيون نانيون گهرن ۾ پنهنجون آکاڻيون ٻڌائينديون آهن پنهنجن پوٽن، ڏوهٽن، ڏوهٽين کي ڪي نه هنن مان آکاڻيون سک پڙهبيون، سنڌيون سکبيون، سنڌي سکبي سڀ ٿيندو. ها پر هڪڙي ڳالهه آهي، ها مان به سچ تمام دير سان سمجهندي آهيان، ڇتوء به تڏهن ته مون کي ڇسي چوندو آهي نه. اڙي هڪڙي ڳالهه آهي، مارن کي اڄڪلهه ٽيم ڪٿي آهي ٻارن کي پاڙهڻ جو، ڏاڏيون نانيون ته رهن ئي ڪونهن پنهنجن پوٽن پوٽين سان، ڏوهٽن ڏوهٽين سان ڪٿان ٻڌائينديون آکاڻيون. ها ڪٿان ٻڌائينديون سو هي چڱيون آهن هي هنن مان سنڌي سکو انهن مان آکاڻيون پڙهو انهن مان آکاڻيون پڙهي پنهنجن ٻارن کي ٻڌايو سنڌي سيکاريو سڀ ڪارج توهان جا ٿيندا پر اها ڇوري آشا ڪاڏي وئي اڇا ائي آڇا آڇا ائي اچ لڇا اچ اچ ڀلي ڪري آئينء ڏاڍو سٺو سڌو هتي اچي پهتي آهين. ٻيو وري تو جلسي تي گهرايو هو نه. ڏاڍو سٺو ڪئي ڏاڍو سٺو ڪئي. حال ۾ هلي هلان. ڏاڍو سٺو ڪئي هلي آ هلي آ ڀلي ڪري آئينء هل هل. پر ٻڌ ته آڇا اهو وري تو ڪهڙو ڪم ڪيو آهي؟ اڙي سون ۾ ملاوٽ، گيهه ۾ ملاوٽ، کير ۾ ملاوٽ اهي ته ٻڌيون اٿم ٻڌيون اٿم ها. اري اڄڪلهه ته ماڻهن ۾ به ملاوٽ ٿي پئي اٿئي. اهو به اکين پنهنجي نور سان ڏٺو اٿم. نور سان ڏٺو اٿم. پر هيء تو وري راڳن ۾ ڪهڙي ملاوٽ ڪئي آهي؟ اري راڳن جي ملاوٽ کي هن زماني ۾ ريمڪس چئبو آهي. اهو ئي اسان جا پنهنجا جيڪي گيت آهن، انهن کي اسان نئين انداز ۾ نون سازن سان ڳائي ٺاهي ڪري نئين نموني سان پيش ڪيو آهي، جيئن اڄڪلهه جا هي اسان جا ٻار ٿورو اهو ٻڌندا ڪندا ته پاڻ به خوش ٿيندا، پاڻ به گهٽ ۾ گهٽ سنڌي سکندا، ان بهاني پنهنجي ڪلچر ڏانهن، پنهنجي ٻوليء ڏانهن ٿورو ٿورو چاهه ٿيندن. اري تون ٻڌندينء نه لڇان ته تون به وٺي ناچ ڪندينء. مان ٻڌايانء ٿي اها اهڙي شيء فرسٽ ڪلاس ٺهي آهي، اسين هلائينداسين نه ان پروگرام ۾، ڪافي راڳ تيار ڪيا اٿن. دبئيء جي نوجوانن خاص انهن تي ڊانسز تيار ڪيون آهن، ناچ تيار ڪيا آهن. تون به ڏس. هاڻي هلي هل هل هلي اندر ويهه. ها تو اهو مڪس ڇا چيو ريمڪس ريمڪس ها کير ۾ بلڪل بلڪل ان وانگر بلڪل. اهو ڏاڍو سٺو ڪم ڪيو اٿئي ها اهو ڏاڍو هلو هاڻي هل. هلي چانهه پي هاڻي اندر. پر اڇا ها اها ئي چانهه ئي ته چئي وئين عادت آهي نه شروع کان مان سمجهي ويس تون هلي اندر ويهه ته اسين اڳتي ڪا وڌايون ڪا هن کي پنهنجي ڪم کي ها بابا هن کي چانهه پياريو. تان هن کي چانهه پياريو. اسان جي آئي آ لڇان ڀوپال کان خاص ڪهي ته ضرور ان جو به ته ڀئي مان لهڻو نه. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل. پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.